تشریف لاتے ہیں مسجد ہذا کے امام خطیب قاری ظفر معاذ صاحب، ان سے مؤدبانہ التماس ہے وہ آئیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں خصوصاً تمام علماء دا شکریہ ادا کرنا، انہاں کوں اہلاً و سہلاً مرحبا آہداں۔ اور خصوصاً عطاء اللہ اعوان صاحب، استاد محترم فضیلت الشیخ حافظ نذیر احمد مدنی صاحب دا، اور ناظم اعلیٰ ڈیرہ غازی خان خالد محمود اظہر صاحب دا، اور خصوصاً قاری یاسین حیدر صاحب دا میں شکریہ ادا کرنا، اور ساری جروار برادری دا میں شکریہ ادا کرنا، خصوصاً پیارے بھائی، پیارے محترم بھائی صادق جروار صاحب دا، بھائی یوسف جروار صاحب دا، اور عطاء اللہ جروار صاحب، مسجد متولی ہذا، جتنی وی ساتھی تساں تشریف گھن آئے وے، بھائی، جتنی وی بزرگ دوست مسجد دے تشریف گھن آئے وے، سارے دا میں شکریہ ادا کرنا۔ اللہ تعالیٰ کے دعا ہے، اللہ تعالیٰ ایں مسجد کوں تا قیامت تک آباد و شاد فرمائے۔ اب بلا تاخیر میں خطاب واسطے دعوت ݙینا استاد محترم فضیلت الشیخ خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین حیدر صاحب کوں، او آون ساکوں خطاب سݨاون۔ حضرت مولانا قاری یاسین حیدر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. مختصر حمد و صلوٰۃ توں بعد انتہائی ذی وقار، قابل احترام علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، کافی دیر توں تساں احباب تشریف فرما ہو اور جماعت دے علماء کرام اور جید خطباء عظام تساں احباب دے سامݨے بامقصد گفتگو فرما چکن۔ اڄ دا اے پروگرام مرکز المودہ الخیری شاکر ٹاؤن ڈیرہ غازی خان دے زیر اہتمام منعقد کیتا ویندا پئے۔ استاذ العلماء فضیلت الشیخ حضرت مولانا مفتی عطاء اللہ اعوان صاحب حفظہ اللہ، الحمدللہ اڄ دی ایں بزم دے اندر تشریف فرما ہن۔ اور ایویں ہی استاذ العلماء فضیلت الشیخ حضرت مولانا حافظ نذیر احمد مدنی صاحب، مدیر مرکز المودہ شاکر ٹاؤن ڈیرہ غازی خان، جو علماء دی، طلباء دی اور تساں احباب دی، اساݙی ساریاں دی سرپرستی فرمیندے پن۔ اور ایویں ہی فضیلت الشیخ برادر مکرم مبلغ اسلام حضرت مولانا خالد محمود اظہر صاحب، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع ڈیرہ غازی خان و دیگر علماء اور احباب۔ وقت دی نزاکت دے پیش نظر میں زیادہ دیر تساں احباب دے سامݨے کوئی نہ ٻہساں۔ مغرب دی نماز دے فوراً بعد میرا کوٹ چھٹے وی درس ہے، وقت بالکل کوئی نہیں۔ شیخ صاحب وی تشریف فرما ہن میرے بعد، انشاءاللہ نصیحت دے کلمات او وی فرمیسن۔ دعا ہے اللہ تعالیٰ دوستیں دا اے محنت کرݨا، منتظمین دا انتظام کرݨا، خصوصاً مبلغ اسلام مولانا قاری ظفر معاذ صاحب جو کہ متعلم ہن مرکز المودہ ڈیرہ غازی خان دے، انہاں دا اے کوشش کرݨا اور محترم جناب عطاء اللہ خان جروار صاحب اور انہاں دی مکمل ٹیم، اللہ سب دی اے محنت، کوشش، کاوش اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور اساں سارے واسطے ذریعہ نجات بݨاوے۔ جتنا وی مخلوقاں ایں دنیا اچ آباد ہن، سب دا خالق اللہ ہے۔ کوئی مخلوق ایسی نہیں، کوئی چیز ایسی نہیں، کوئی ذرہ ایسا نہیں جیکوں رب نے پیدا نہ کیتا ہووے۔ وخالق کل شیء، ہر چیز دا خالق اللہ ہے۔ اور انہیں ساری مخلوقات دے وچوں اللہ تعالیٰ نے ہک ایسی مخلوق بݨائی ہے جیڑھی سب مخلوقات دی سردار ہے۔ سرداری دا تاج اللہ نے او مخلوق دے سر تے سجائے۔ او افضل ہے، اجمل ہے، احسن ہے، اشرف مخلوق ہے۔ او ہے حضرت انسان۔ انسان دا خالق وی اللہ ہے، انسان کوں وی اللہ تعالیٰ نے پیدا فرمایا۔ انسان دی تخلیق وی اللہ نے کیتی، لیکن انسان کوں اللہ نے اشرف المخلوقات، اجمل المخلوقات، احسن المخلوقات۔ اے لفظ تساں بڑا عام سݨدے ہو، اشرف المخلوقات، یعنی شرف دے اعتبار نال، عزت دے اعتبار نال، تکریم اور توقیر دے اعتبار نال اگر اللہ تعالیٰ نے شان ݙتی ہے، حیثیت ݙتی ہے، تو او انسان کوں ݙتی ہے۔ قرآن پاک دے ٻئے مقام تے اللہ نے فرمایا، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ۔ اساں عزت دی چادر بنی آدم کوں پوائی ہے، یعنی انسانیت کوں پوائی ہے۔ باقی ساری مخلوقیں کوں اللہ نے پیدا کیتے، کوئی شک نہیں، لیکن جیڑھی عزت دی چادر ہے، او اللہ نے انسان دے سر تے رکھی۔ انسان کوں ساری مخلوقیں توں اکرم بݨائے اور ساری مخلوقات کے اللہ نے اعلیٰ بݨائے، افضل بݨائے۔ قرآن پاک وچ اللہ نے باقی مخلوقیں دا وی ذکر کیتے، لیکن کہیں مخلوق دے ذکر توں پہلے رب نے قسم نہیں چاتی۔ اور رب جیڑھے موقع تے قسم چا کے کوئی بات ذکر کرے، ایندا مطلب اے ہوندے، قسم توں بعد والی جیڑھی بات ہے نا، او اہمیت دی حامل ہے، اوندی حیثیت بڑی۔ تساں آپ سمجھدے ہو ایں ڳالھ کوں، بندہ ہک شے ذکر کریندا پئے لیکن قسم چا کے، ایندا مطلب ہے اوں چیز دی بڑی حیثیت ہے۔ حالانکہ اللہ کریم شہ زور ہے، اللہ اعلیٰ ہے، غالب ہے، ݙاڈھی ذات ہے، اکبر ذات ہے، ݙاڈھے کوں، غالب کوں قسم کوئی نہیں چاوݨی پوندی۔ قسماں اکثر کمزور چیندن۔ اللہ تعالیٰ نے قسماں چا کے ذکر کیتے انسان دی تخلیق دا۔ اللہ نے فرمایا، والتین، تین دی قسم ہے۔ ایندے جیڑھی واؤ ہے نا، قسمیہ ہے۔ والزیتون، زیتون دی قسم ہے۔ وطور سینین، طور سینا پہاڑ دی قسم ہے۔ یاد رکھائے، رب تین، زیتون، طور سینا دیاں قسماں چا سڳدے، اساکوں اللہ نے اجازت نہیں ݙتی۔ اللہ تعالیٰ دی اساں قسم چاوݨی ہے تاں صرف اللہ دے ناں دی۔ لا تحلف الا باللہ۔ اگر قسم چاوݨی ہے تاں صرف اللہ دی۔ اللہ دے علاوہ اساں شجر دی، حجر دی، اپݨے دی، پرائے دی، تیکوں تیݙے پیار دی قسم ہے، اے سر دے اتے سکا ککھ لتائی ہیں دی قسم ہے۔ اساں اے ایریاں غیریاں قسماں نسے چا سڳدے۔ اللہ دی مرضی، اللہ جیندی قسم چاوے او شہ زور ہے۔ اللہ نے قسم چاتی ہے تین دی، زیتون دی، طور سینا پہاڑ دی۔ اور اللہ نے قسم چاتی ہے اوں شہر دی جیڑھے شہر اچ ساݙے تہاݙے پیغمبر نبی پاک علیہ السلام چلدن پھردن۔ جنہاں ڳلیاں اچ نبی پاک دیاں تلیاں لڳدین، اللہ نے انہاں ڳلیاں دی قسم چاتی۔ وہذا البلد الامین، امن والا شہر۔ اللہ نے امن والے شہر دی قسم چا کے کیا فرمایا؟ فرمایا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے لام جیڑھا ہے نا، لام زبر لا، اے تاکید واسطے استعمال کیتا ویندے۔ اور قد وی تحقیق اور تاکید واسطے استعمال کیتا ویندے۔ اللہ تعالیٰ نے لام تاکید دا، قد تاکید دا۔ ول اللہ نے اڳوں اسم تفضیل دا صیغہ ذکر کیتے۔ فرمایا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرمیندے، ایں پوری کائنات وچ سب توں زیادہ اگر کوئی سوہݨی مخلوق میں اللہ نے پیدا کیتی ہے، او کوئی انسان آدم۔ ݙیکھسو میری طرف ذرا۔ سوہݨی مخلوق، یعنی انسان کے ودھ کہیں کولوں حسن نہیں۔ کائنات ساری کٹھی کرو، انسان کے ودھ کوئی حسین نہیں۔ انسان کے ودھ کوئی سوہݨا نہیں۔ انسان احسن مخلوق، ساری کائنات کے سوہݨی۔ ایں واسطے اللہ نے عزت، تکریم، توقیر کیکوں عطا کیتی ہے؟ ٻولو سارے۔ ٻاہر والے ساتھی وی میݙو ݙیکھو تے ٻولو، کیکوں عطا کیتی سی؟ شان کیکوں ملی ہے؟ انسان کوں اللہ نے عطا کیتی ہے۔ اور ہر مقام تے، ہر دور وچ، ہر زمانے وچ اللہ نے عزت انسان کوں عطائی ہے۔ جیڑھے ویلے اللہ کریم نے ارادہ فرمایا انسان کوں پیدا کرݨ دا، اڄاں انسان پیدا کوئی نہیں تھیا، دنیا نہیں بݨی، زمین آسمان دا نظام کوئی نہیں بݨیا۔ رب نے ارادہ فرمایا کہ میں دنیا بݨاواں، زمین وچھاواں، آسمان کھڑا کراں، زمین دے اُتے اپݨا ہک نائب بندہ بݨاواں، خلیفہ بݨاواں، جیڑھا میݙی توحید دا ترجمان ہوسی، جیڑھا میݙا ساجد ہوسی، میݙے سامݨے سجدے کریسی، گھاٹا وادھا تھیوے میݙے نال رابطہ کریسی۔ زمین تے میں اللہ کریم دے ذکر کوں بلند کیتی رہسی، میݙے چرچے کیتی رہسی، او میݙے چرچے کریسی۔ زمین تے میں اللہ اوندے آسمان تے چرچے کریساں۔ اوندی ساݙے نال یاری ہوسی تے ساݙی اوندے نال یاری ہوسی۔ اوندی ساݙے نال محبت ہوسی تے اساݙی اوندے نال محبت ہوسی۔ او ساݙا ترجمان ہوسی تے اساں اوندی شان دے ترجمان ہوسوں۔ اللہ کریم نے بندہ بݨاوݨ دا ارادہ کیتے۔ اللہ نے تیݙے میݙے بابے کوں پیدا کرݨ دا ارادہ کیتے۔ شان ݙیکھ اپݨی، عظمت ݙیکھ اپݨی، وقار ݙیکھ اپݨا، مقام ݙیکھ اپݨا۔ اللہ نے کے جیݙا وݙا احترام ݙتے، کے جیݙی وݙی شان ݙتی ہے میݙے رب نے انسان کوں۔ اللہ کریم نے سارے فرشتے کوں کٹھا چا کیتے، سارے ملائکہ کوں اللہ کریم نے اپݨے سامݨے جمع چا فرمائے۔ اے کیڑھے فرشتے ہن جنہیں رب دی کݙاہیں بغاوت نہیں کیتی؟ اے کیڑھے فرشتے ہن جنہیں اللہ کریم دی کݙاہیں نافرمانی نہیں کیتی؟ لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اچی آکھو، ول آکھو ہک واری۔ عظمت انسان دی ݙس کے میں مختصر وقت وچ۔ اللہ تعالیٰ نے فرمایا، فرشتیو، میں تہاݙے نال صلاح پیا کرنا۔ اللہ سئیں کیا کیتی ہے؟ صلاح۔ ڄاݨدے ہو صلاح؟ کیا خیال ہے؟ وشاورهم في الأمر، صلاحیں کیتیاں کرو، مشورے کیتے کرو، مشورے چ خیر ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ نے اپݨے دور حکومت وچ مجلس شوریٰ قائم کیتی ہے۔ کیا خیال ہے؟ مشورہ کرنا قرآن و حدیث دا حکم ہے۔ اللہ تعالیٰ نے مشورہ کیتے، فرشتیو ݙسو، جبریل وی ہے، اسرافیل وی ہے، عزرائیل وی ہے، میکائیل وی ہے، ستے آسمانیں دے فرشتے ہن۔ جی اللہ، تیری کیا رائے ہے، تیرا کیا مشورہ ہے؟ اللہ فرمیندے، میری رائے ہے، میرا مشورہ ہے، إني جاعل في الأرض خليفة۔ تے خلیفہ ڄاݨدے ہو؟ اتھاں اللہ سئیں نہیں آکھیا میں انسان بݨاوݨ چاہنا۔ ذرا لفظیں تے غور کریں۔ اتھاں میں کیا بݨاوݨ چاہنا؟ لفظ ٻولو سارے۔ اوئے خلیفے بݨو اللہ دے شالا، ٻولو۔ میں کیا بݨاوݨ چاہنا؟ تے خلیفہ کیا ہوندا رہندے؟ جیڑھا پیر دا خلیفہ ہووے، او پیر دی تعریف کریندے نہیں تھکدا۔ جے تعریف نہ کرے تے نذراں تے نیازاں ایندے پلے نہیں آ سڳدیاں۔ بندہ او اللہ دا خلیفہ ہے جیڑھا اللہ کریم دی تعریف کرے تے اللہ دی تسبیح بیان کرے۔ او کیہاں خلیفہ ہے جیڑھا اللہ دی دربار وچ جھکݨ گوارا نہیں کریندا؟ او کیہاں خلیفہ ہے جیڑھا اللہ دی حلال کردہ کوں حلال نہیں منیندا؟ او کیہاں خلیفہ ہے جیڑھا اللہ دی توقیر دی قدر نہیں نہیں کریندا؟ او کیہاں خلیفہ ہے جیڑھا اللہ دی توحید کوں نہیں سمجھدا؟ اللہ نے فرمایا، فرشتیو، میں خلیفہ بݨاوݨ چاہناں، میں بندہ بݨاوݨ چاہناں، میں انسان بݨاوݨ چاہناں، تہاݙی کیا رائے؟ ذرا سݨیں اپݨی شان، ذرا سݨیں اپݨا مقام، ذرا سݨیں اپݨی عظمت۔ سارے فرشتے جیڑھے ہزاریں تے لکھیں دی تعداد وچ ٻیٹھے ہوئے ہن، اور تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، بیت اللہ دے سامݨے ستے آسمانیں دے اتے ہک بیت معمور ہے، جتھاں فرشتے عبادت کریندن۔ 70,000 دا ٹولا فرشتیاں دا ہک واری بیت معمور وچ عبادت کر ونڄے، ول قیامت تک اوں ٹولے دی واری نہیں آندی۔ اتنی تعداد دے فرشتے سارے مخالفت ٻیٹھے کریندن۔ ہک فرشتہ وی نہیں جیڑھا تیݙے میݙے حق وچ ہووے، ہک فرشتہ وی نہیں جیڑھا تیݙے میݙے بابے دے حق وچ ووٹ ݙیوݨ تے تیار تھیوے۔ سارے فرشتیاں آکھیا، اللہ سئیاں، کوئی لوڑ نہیں بݨاوݨ دی، کیا ضرورت ہے بندہ پیدا کرݨ دی؟ زمین دے اتے پہلے جن آباد ہن، انہاں نے خون خرابہ تے فساد کیتے۔ اللہ سئیاں، اگر اے زمین تے لڳا ڳیا، ایکوں زمین دی محبت نے آ کے برباد کر ݙیوݨے۔ اگر اے زمین تے لڳا ڳیا، اے زمین اچ آ کے رشتیاں دے پیار اچ آ کے تیری توحید بھلا ݙیسی۔ اے اگر زمین تے لڳا ڳیا، اے دنیا دے جاہ و جلال دی لالچ اچ آ کے اپݨا منصب خلافت بھلا ٻہسی۔ اگر اے زمین تے لڳا ڳیا، تیݙیاں ساریاں پکڑاں تے تیݙے سارے پیار بھلا ٻہسی۔ اللہ، بݨاوݨ دی لوڑ ہی کائے نہیں۔ اگر تسبیح واسطے پیا بݨیندیں، اگر سجدے واسطے پیا بݨیندیں، اگر عبادت واسطے پیا بݨیندیں، اگر اپݨی تعریف واسطے پیا بݨیندیں، نحن نسبح بحمدک ونقدس لک، اساں تیری عبادت واسطے کافی ہیں، اساں تیری تسبیح واسطے کافی ہیں، اساں تیری تعریف واسطے کافی ہیں۔ اگر ساݙے ہتھ اچ سور پکڑا ݙتئی، اساں پکݨ تے خوش ہیں۔ اللہ، ساکوں جیویں اطاعت کراویں، اساں کرݨ تے تیار ہیں۔ لہذا بندہ نہ بݨا، خلیفہ نہ بݨا۔ اللہ کریم نے اے جیڑھی عزت دی چادر پوائی ہے، اللہ نے نہ جبریل دی منی ہے، نہ عزرائیل دی منی ہے، نہ اسرافیل دی منی ہے، نہ میکائیل دی منی ہے۔ اللہ نے فرمایا، چپ کر کھڑو، تہاکوں کیا پتہ جیڑھی شے میں پیا بݨینداں، اے تاں میں ڄاݨداں۔ انی اعلم ما لا تعلمون۔ تساں نوے ڄاݨدے، میں ڄاݨداں۔ ایہو خلیفہ ہوسی جیڑھا راتاں دا اٹھ اٹھ کے میݙے سامݨے کھڑا ہوسی۔ ایہو خلیفہ ہوسی جیڑھا میݙی توحید دے پرچم لہریندا ودا ہوسی۔ ایہو خلیفہ ہوسی جیڑھا اپݨی قوم دیاں ماراں کھاندا ودا ہوسی تاں میݙی خاطر۔ ایہو خلیفہ ہوسی جیڑھا دنیا دے طعنے برداشت کریندا ودا ہوسی تاں میݙی خاطر۔ ایہو خلیفہ ہوسی جیڑھا میں اللہ دا ولی ہوسی۔ ایہو خلیفہ ہوسی جیڑھا میݙی جنت دا ترجمان ہوسی۔ تہاکوں کیا پتہ، تساں ڄاݨدے ہی کوئی نوے۔ میں اللہ نے ہیں خلیفے وچوں ولی پیدا کرݨن، میں اللہ نے ہیں خلیفے وچوں ابراہیم پیدا کرݨے، میں اللہ نے ہیں خلیفے وچوں نبی پیدا کرݨن، میں اللہ نے ہیں خلیفے وچوں پیغمبر تے رسول پیدا کرݨن، میں اللہ نے ہیں خلیفے وچوں اپݨے اپݨے برگزیدہ بندے پیدا کرݨن، میں اللہ نے ہیں خلیفے وچوں اپݨے ترجمان پیدا کرݨن۔ موسیٰ کلیم جیہے جوان ہوسن، عیسیٰ روح اللہ جیہے جوان ہوسن، حضرت مریم جیہاں پاک دامن عورتاں ہوسن، ایہو جیہے ولی ہوسن، تساں نوے ڄاݨدے۔ اللہ نے سارے فرشتیاں دی ٹھکرا کے انسان دے سر تے وقار دا تاج پوا کے اللہ نے عزت ودھا چھوڑی ہے انسان دی، طرہ ودھا چھوڑیا انسان دا۔ اللہ نے توقیر دا لباس پوا چھوڑیا انسان دا۔ اللہ فرمیندے، فرشتیاں دی نمھی منی، میں اپݨی من کے اپݨا آدم تے خلیفہ چا بݨائے۔ جیڑھے ویلے آدم بݨ ڳئے، بندہ بݨ ڳئے، خلیفہ بݨ ڳئے۔ فرشتے آہدن، اللہ سئیاں، جے تیری اجازت ہووے تے اساں وی تیرے نال تھیوں، کیونکہ جیڑھے ویلے درخت بݨایا نی اساں نال نال تھئے ہاسے، جیڑھے ویلے سمندر بݨایا نی اساں نال ہاسے، جیڑھے ویلے ساری کائنات بݨاویں اساں تیݙے نال ہوندے ہیں۔ لفظ کن دا آرڈر ݙیندے ہو، اساں سارے حرکت اچ آ کے تہاݙے آرڈر دی لاج رکھدے ہیں۔ اللہ، انسان پئے بݨیندے ہو، اگر اساݙی مدد دی لوڑ ہے تے اساں نال ہیں۔ اللہ فرمیندے، جیندے دل اچ میݙے انسان دی محبت ہی نہیں، میں اوکوں انسان دے بݨاوݨ اچ شریک کرݨا گوارا نہیں کریندا۔ اڄ تہاکوں شریک چا کراں ایندے بݨاوݨ اچ، اے زمین تے ونڄ کے میݙا شریک چا کریسی۔ میں وی ایکوں کلھا تے خالص کر کے پیا پیدا کرینداں۔ اے وی جݙاں متھا ٹکیسی، میں کلھے دے سامݨے ٹکیسی۔ اے وی میݙے سامݨے جݙاں وی توحید پیش کریسی تاں خالص کریسی۔ اللہ کریم نے آدم بݨائے۔ اللہ فرمائے، او میرے فرشتیو۔ جی رب جلیل۔ اللہ فرمیندے، یاد ایوے او ویلا تساں اعتراض کیتا ہا، آدم نہ بݨا، انسان نہ بݨا، بندہ نہ بݨا، خلیفہ نہ بݨا۔ اے اللہ پاکا، یاد ہے۔ اللہ فرمیندے، بݨ ڳئے وے انسان۔ ہݨ آؤ، میں کائنات آلیں کوں ݙسݨا چاہنداں، میں اللہ نے عزت ݙتی ہے تے انسان کوں ݙتی ہے۔ اللہ سئیاں، کیا آرڈر ہے؟ اللہ فرمیندے، اسجدوا لآدم، سارے جھک ونڄو۔ او فرشتیو، سارے جھک ونڄو، سارے جھک ونڄو۔ اللہ، اساں تیݙے در تے تاں جھکݨ والے ہیں، اساں تیݙے تاں نوکر ہیں، اساں تیݙے تاں غلام ہیں۔ اللہ، بندے دے اڳوں تے نہ جھکا۔ اللہ فرمیندے، جیڑھا جیڑھا میݙے اڳوں جھکدا رہسی، اوندے سامݨے میں ساری کائنات جھکیندا رہساں۔ تساں سارے جھکو، کیونکہ آدم پیا بݨدے وے میݙے سامݨے جھکݨ واسطے۔ تساں سارے جھکو، آدم پیا بݨدے میݙے سامݨے سجدہ کرݨ واسطے۔ سجدہ کرو آدم کوں، آدم دی توقیر کرو، آدم پیا بݨدے میݙی توقیر واسطے۔ آدم دی تعظیم کرو، آدم پیا بݨدے میݙی تعظیم واسطے۔ اللہ نے سارے کوں جھکائے۔ نورانیت ساری جھکی کھڑی ہے، بشریت دے سر تے عزت دا تاج پویا کھڑے۔ نورانی نوکر بݨیا کھڑن، بشر سردار بݨیا کھڑے۔ نورانی سارے خادم تے غلام بݨے کھڑن۔ اللہ نے بشر کوں ساری کائنات دی عزت دی چادر پوا چھوڑی۔ اچی آکھ۔ سارے آکھو سبحان اللہ۔ میں کوئی لاہور کولوں تھوڑی آیا ٻیٹھاں، تہاݙے وسیب دا ڄاݨداں سارے کوں، ول آکھو سبحان اللہ۔ اللہ نے عزت کیکوں ݙتی ہے؟ ٻولو، ٻولو۔ تعظیم کیکوں ݙتی سی؟ کہ جیڑھے وݙے بے قدرے ہیں، رب نے اپݨے اطاعت گزار تے قریبی فرشتیاں دی نہیں منی، ساکوں شان ݙتی ہے۔ اساں ہر کہیں دی من کے رب دی شان گھٹائی ودے۔ اساں ہر ایرے غیرے دی منی ہے، اوندی نسے منی۔ اللہ فرمیندے، کملا ذرا پشتے تے ݙیکھ، اساں جبریل جئیں فرشتیاں دی ٹھکرا ݙتی ہئی، تیݙی شان اچ دراڑ نسے آوݨ ݙتی۔ تئیں اپݨی برادری دی من کے ساݙیاں شاناں گھٹا چھوڑیاں نی، اپݨے ماں باپ دی من کے ساݙیاں شاناں گھٹا چھوڑیاں نی، اپݨے رشتہ داریں دی من کے، اپݨے دنیا کائنات دے مولوی تے پیریں دی من کے ساݙی شان گھٹا چھوڑی ہئی۔ اساں تیݙی شان نہ ہئی گھٹائی، اساں تیݙی توقیر دی چادر اچ کمی کوئی نہ آندی ہئی۔ اساں کل وی کہیں دی نہیں منی، اساں اڄ وی کہیں دی نہیں منیندے۔ جیویں اساں اوں ویلے تیکوں عزت عطا کیتی ہاسے، اڄ زمین تے آ ڳئیں، تیݙے مقابلے جیاں ہزاراں مخلوقاں آ ڳئن، تیݙے مقابلے اچ بڑیاں بڑیاں میݙیاں مخلوقاں آ ڳئن۔ جیویں کل تیݙی شان ودھائی ہاسے، اڄ دنیا اچ ہی اگر شان دی چادر پوائی سے تاں تئیں انسان کوں پوائی۔ اڄ کیندی شان زیادہ ہے؟ توں آکھسیں، کیویں سئیں ساݙی شان زیادہ ہے؟ شان تے گاݙی دی زیادہ ہے۔ ساݙی کیویں شان زیادہ ہے؟ شان تے قوم دی زیادہ ہے۔ ساݙی کیویں شان زیادہ ہے؟ شان تے حسن دی زیادہ ہے؟ نہیں۔ اڄ تیری میری شان کیویں زیادہ ہے؟ قرآن سݨنا چاہندے ہو؟ ٻولو یار۔ سݨنا چاہندے ہو؟ کیا خیال ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا، انسان دی شان، اڄ کیندی شان ہے؟ اڄ عظمت کیندی ہے؟ عزت کیندی ہے؟ کتھاں لکھیا کھڑے؟ اللہ فرمیندے، ألم نجعل الأرض مہادا والجبال أوتادا۔ اے انسان دی شان ہے، یہ رڑے گا۔ اے انسان دی، میں تیکوں ݙسینداں جو کیویں شان ہے۔ اللہ کریم نے فرمایا، ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا۔ کیویں انسان دی شان ہے، ٻیا مقام رب دے قرآن دا۔ اللہ فرمیندے، ألم نجعل له عينين ولسانا وشفتين۔ اللہ نے ٻئے مقام تے انسان دی شان بیان فرمائی ہے۔ اللہ کریم نے فرمایا، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت۔ ٻیا مقام ہے انسان دی شان دا۔ اللہ کریم نے فرمایا، الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون۔ اللہ نے ٻئی شان بݨائی ہے انسان دی۔ اللہ فرمیندے، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ اللہ فرمیندے، کائنات دا ذرہ ذرہ بݨائم، تیݙے واسطے بݨائم، ہوا تیݙے واسطے، زمین تیݙے واسطے، آسمان تیݙے واسطے، سورج تے چندر تیݙے واسطے، دنیا دے بر و بحر تیݙے واسطے، دنیا دیاں ݙینہہ دیاں روشنیاں تیݙے واسطے، تے دنیا دے رات دیاں تاریکیاں تیݙے واسطے، دنیا دی صحت تے بیماری تیݙے واسطے، اے اولاداں تیݙے واسطے، اے مکان تیݙے واسطے، اے زمین دا زرخیز کرݨا تیݙے واسطے، اے پہاڑ میں اللہ نے تیݙے واسطے بݨائن۔ میں کائنات کوں اگر آسمان تے تارے جگمگ پئے کریندن، میں اللہ نے تیݙے واسطے جگائن۔ اگر آسمان تے چندر کھڑا چمکدے، اے چندر دا چمکݨ تیݙے واسطے۔ آسمان تے سورج دی روشنی ہے، اے وی تیݙے واسطے۔ کل وی شان تیݙی ہئی، اڄ وی شان تیݙی۔ شان کیندی ہے؟ ایݙے گاجر مولی دی طرح کٹی پئے انسان کوں۔ جݙاں نفرت کیتی سے انسان نال کیتی سے۔ گݙاہ تے کھوتے تے خچر نال پیار کیتے سے، انسان نال نفرت کیتی سے۔ اصول تیکوں ݙسا کے ونڄاں، جݙاں دی دنیا بݨی ہے، جیڑھی میݙے بھیجے اچ ڳالھ آئی ہے، اللہ نے آسمان توں اوں ویلے عذاب نازل کیتے جݙاں زمین تے اللہ دی انسانیت کوں ذلیل کیتا ڳئے۔ جیڑھے ویلے انسانیت نال تعصب ہووے، رب دا عرش جوش اچ آندے۔ فرعون کوں اللہ نے تباہ و برباد کیتے، اوندی بربادی دی وجہ رب نے قرآن اچ ݙسائی ہے۔ پیسے آلا ہا، سردار ہا، سیاݨا ہا، نواب ہا، بادشاہ ہا، رب نے غرق کر ݙتے آل سمیت۔ اللہ اے تیݙے کے پچھدن اوندا قصور کیا ہا؟ اللہ کریم فرمیندے، تورات تے اوندے غرق تھیوݨ دے بعد نازل کیتی ہامی۔ تورات نہ منݨ دا تے رولا ہی کائنا ہا۔ یا اللہ، فرعون دے غرق ہووݨ دی وجہ کیا ہے؟ اللہ فرمیندے، يذبحون أبناءهم ويستحيون نساءهم۔ اے جیڑھا ظالم ہا، اے جیڑھا ظالم ہا، جیڑھی مخلوق کوں میں اپݨے ہتھیں نال بݨائے، جیکوں فرشتیں کے زیادہ چادر پوائی ہم، جیکوں ساری کائنات دی عظمت عطا کیتی ہم، او فرعون لعنتی میݙے بندے کوں ذلیل کریندا ہا۔ جیڑھا زمین تے میݙے بندے کوں ذلیل کرے، میں اللہ ایسے لوگیں کوں ذلیل کر کے تباہ و برباد کر۔ دھی بھیݨ نال نفرت، کوئی کاݨا اندھا ہے تے اوندے عیب دی وجہ توں اوندے نال نفرت، کہیں دے گھر دے چولہے اچ بھا نہیں ٻلدی تے اوندی غربت نال نفرت، کوئی چنڳے کپڑے نہیں پا سڳدا، اوندے فقیری نال نفرت۔ اللہ نے انسان کوں پیدا کیتا ہا باہمی محبت واسطے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں۔ اللہ فرمیندے، اوئے انسانو، کن کھول کے میرے جملے سݨو، میری عبادت واسطے فرشتے تھوڑے کائنا ہن، میں تساں سارے دا کلہ تاں بݨائے می جو ہک ہک ݙوجھے دے ڳلے لڳدے رہسو، ہک ݙوجھے نال پیار کریندے رہسو، محتاجیں دی محتاجی دا حیا کریندے رہسو، فقیریں دی فقیری دی قدر کریندے رہسو، یتیمیں دے سر تے شفقت دا ہتھ رکھدے رہسو، مسکینیں کوں کھاݨے کھویندے رہسو، ٻڈھڑے ماں باپ دی قدر کریندے رہسو، اپݨی نیاݨی دھی بھیݨ دے سر تے شفقت دا ہتھ رکھدے رہسو۔ میݙی زمین تے، میݙے آسمان دے تلے جب میݙے بندے نال پیار کریسو، میں اللہ محبت تے رحمت دے منگ کھول ݙیساں۔ اساں جݙاں ہی آکڑ کیتی ہے نا انسان نال، جݙاں ہی نفرت کیتی سے، اڳلی ڳالھ ݙساں، میرے ݙیکھ ذرا، میں بات مکیندا پیاں۔ رب نے شریعت وچ جتنا چیزاں حلال کیتن، اگر اوندی توں تہہ تک پہنچیں، اوندی علت دی وجہ اے ہے کہ اوندے کرݨ نال انسان دی عظمت دا فائدہ ہے۔ اور اللہ نے جیڑھیاں چیزاں حرام کیتن، انہیں دے حرام کردہ چیزیں دی علت تے وجہ تے سبب اے ہے کہ اگر او حرام چیزاں کرے چا بندہ تاں بندے دی توہین تھیندی ہے، تاں رب نے حرام کیتن۔ شراب حرام ہے، شرابی شراب پیوے، اللہ کوں کوئی تکلیف تھیسی؟ نہیں۔ اللہ دی ذات اچ خسارہ ہوسی؟ نہیں۔ اللہ دی قدرت اچ کمی ہوسی؟ ٻولو۔ ہک نہیں، ساری دنیا شرابی بݨے، رب دی عزت اچ کمی؟ ٻولو۔ تے شراب حرام کیوں ہے؟ وجہ کیا ہے؟ کیونکہ شراب ایں واسطے حرام ہے، شرابی بندہ جلے شراب پیوے، اوندا عقل کم کرݨ چھوڑ ویندے۔ پہلا اٹیک شرابی انسان تے کریندے، دھی بھیݨ دی سنڄاݨ نہیں رکھدا۔ اللہ نے ہر او چیز حرام کر ݙتی ہے جیندے نال اللہ دے بندے دی توہین ہووے۔ غیبت حرام ہے کیونکہ انسانیت دی انسلٹ ہے۔ چغلی حرام ہے، سودی کاروبار حرام ہے کیونکہ انسانیت دی شرافت نال کھلواڑ ہے۔ اللہ نے انسان کوں بڑی عزت ݙتی ہے، بڑی عظمت ݙتی ہے۔ اور اللہ سئیں قانون بیان کیتے، ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ اگر تہاکوں میں اللہ دی رحمت لوڑ ہے نا، جے لوڑ ہیوے ایویں عزتیں دیاں چادراں پواواں جیویں اتھاں فرشتیں دے سامݨے پوایاں ہم، تے ہک کم چا کرو۔ اللہ کیا؟ اللہ فرمیندے، تساں زمین آلے رہݨ آلے میݙے بندیں تے رحم کرݨا شروع کر ݙیو، میں آسمان والا تہاݙے تے رحم کریساں۔ دھی بھیݨ حق گھنݨ آئی ہے، کٹ چھوڑیسے۔ کہیں کوں پیسے تے ناز ہے، کہیں کوں اپݨی قوم تے ناز ہے، کہیں کوں اپݨی چودراہٹ تے ناز ہے۔ یوم لا ینفع مال ولا بنون۔ رب دا قرآن آہدے، نہ تہاݙے مال نے نفع ݙیوݨے۔ پرے تاں بعد دی ڳالھ ہے۔ اوئے جݙاں موئے ہو، اتھائیں پتہ لڳ ڳئے جو مال اچ وفا کوئی نہیں وے۔ اگر وفا ہوندی، تہاݙے مال وچوں کفن گھدا ونڄے ہا۔ اگر وفا ہوندی تاں تہاݙے مال نال قبر بݨائی ونڄے ہا۔ اگر وفا ہوندی، تہاݙے گھدے ہوئے پلاٹیں اچ تہاݙی قبر بݨائی ونڄے ہا۔ اگر اولاد اچ وفا ہوندی تے قبر دے وچ تہاݙے کٹھے تہاݙی اولاد ستی پئی ہووے ہا۔ اللہ فرمیندے، وفا کرو۔ اگر تساں چاہندے ہو میں اللہ تہاݙے تے رحمت کراں، میݙے بندیں تے رحم کرو، میں اللہ تہاݙے تے رحمت دے منگ کھول ݙیساں۔ کریسو بندیں تے رحم؟ گناہگار عورت پئی گزردی ہئی تے کتا تریہہ کنے پیا ہا، مردا ہا تاں زبان پیا ہا کڈھی۔ جتی چا کے پاݨی دے چشمے سٹے سی، جتی کوں نپیڑ کے کتے دے منہ وچ پاݨی سٹے سی، کتے دے معدے تک پہنچے، درکے دوڑ کے بچ کے ٹر کے بھڄ ڳئے۔ کتے دی جان وچ جان آ ڳئی ہے پاݨی دے چند قطرے نال۔ اڳلی ڳالھ، اے جیڑھی جتی پسا کے ایندے منہ وچ پاوݨ آلی ہئی، اے ہئی کون؟ دنیا دی گناہگار عورت ہئی۔ کوئی دنیا دا گناہ نہ ہا جیڑھا ایندے اچ نہ ہووے۔ نبی پاک نے فرمایا، کتا اٹھے تے ٹر پئے، اللہ دا عرش جوش اچ آ۔ اللہ کریم نے فرمایا، فرشتیو، انہاں نامہ اعمال چاؤ۔ کیا چاؤ؟ ٻولو۔ سارے نامہ اعمال تے اللہ سئیں رحمت دی قلم پھیر چھوڑی ہے تے اللہ نے او عورت کوں معاف کر ݙتے۔ تے اللہ سئیں مسئلہ سمجھیندے، جیڑھی گناہگار میݙی ادنیٰ جئیں پلیت تے ناپاک مخلوق کتے دے پاݨی دا خیال کرے، میں رجسٹر صاف کر چھوڑین، تے جیڑھا کوئی بندہ میݙے بندے دا خیال کرے، میں اللہ کوں جنت دا وارث بݨا۔ کریسو بندے دا خیال؟ اوئے ہمسائیں دا خیال کریسو، ماں باپ دا خیال کریسو، دھیریں بھیݨیں دا خیال کریسو؟ اساں کیندے خلیفے ہیں؟ 5 منٹ اچ بات ختم۔ کیندے خلیفے ہیں؟ تے عزت کرݨی چاہیدی ہے کہ نہیں؟ نبی، میں تاں مکیندا پیاں، میکوں آکھنے چلو 35 منٹ تے مکائے۔ توجہ ہے تہاݙی؟ انشاءاللہ۔ علماء کافی موجود ہیں تے زندگی باقی تے انشاءاللہ ولا تہاکوں سݨیندے رہسوں۔ تساں ہکا ڳالھ سمجھو جو شان اللہ نے کیکوں ݙتی ہے؟ ٻولو یار۔ تعظیم کیکوں ݙتی سی؟ کیکوں ݙتی سی؟ اے ݙیکھ، پٹکی چادر دی ٻدھ کے زمین تے جݙاں دا آئے، اتھاں جیوݨ نہیں ݙیندا، ترامے تپائی ودے۔ کیا خیال ہے؟ اے آہدے سارا کجھ پیو ݙاݙے کولوں ایویں آندے پئے ہیں بابا۔ او وصل جیڑھی زندگی کھاندا رہ ڳئے نا، او وصل کھاوݨ یاد ہی نہیں نواب کوں۔ آکھے تے تاں پیو ݙاݙے کولوں ایویں۔ اللہ فرمیندے، ذرا تھوڑا جیہا ماضی یاد کر۔ تیکوں بݨایا ہم اپݨے واسطے، کیݙے پیا ویندیں؟ پتر ڄا پئے، دھی ڄا پئی ہے، اولاد ڄا پئی ہے، اوندے شکریے ادا کرݨ واسطے؟ کہ میں نہیں آہدا، میں نہیں آہدا۔ کیݙے ویندا پئے؟ ہاں، پتر ڄا پئے حضرت دا، شکریہ ادا کریجے۔ دھی ڄا پئی، اللہ سئیں فرمایا، کملا حیا کر، میں تیری خاطر فرشتے نال جھیڑا کر کھڑاں، اڄ تائیں میݙا حیا ہی نہیں کیتا۔ وما قدروا اللہ حق قدرہ۔ اللہ فرمیندے، بندے دا پتر بݨ تے حق ادا کر میݙی قدر دا، تے میں حق ادا کریساں تیݙے ترے دا۔ ایویں یا کائنا؟ ایویں یا کائنا؟ اللہ کریم نے فرمایا، اے انسان، جیکوں میں پیدا کیتے، خرچہ میݙا ہے، خرچہ میݙا ہے۔ جیڑھا چیئرمین تہاکوں نالی بݨوا ݙیوے، سڑک بݨوا ݙیوے، سولنگ بݨوا ݙیوے، ووٹیں آلی وار تساں ووٹ اوکوں نہ ݙیو، کوئی ٻئے کوں ݙیو، چیئرمین تہاکوں بچیسی؟ ٻولو یار، کوئی بچیسی؟ ہاں، نہ بچیسی۔ اللہ سئیں فرمائے، ماء دے پیٹ اچ ہاویں، اے 35 منٹ تے بات ختم پئی تھیندی۔ ماء دے پیٹ اچ ہاویں تیکوں رزق میں ݙیندا رہ ڳیاں۔ جیڑھے ویلے ماء دے پیٹ دے ٻاہر آئیں، اللہ فرمیندے، جیڑھے ویلے ماء دے پیٹ آلی نالی تے تار تے رستہ ختم تھئے، میں اللہ کریم نے اپݨے تیݙے اماں دے سینے دے اتے تیݙے واسطے رزق دے ذریعے بݨا ݙتن۔ اللہ کریم نے فرمایا، 2 سال تک ماں دے سینے کے روزی کھاندا رہ ڳئیں۔ 2 سال دے بعد جیڑھے ویلے اے ݙو راستے مکن، میں اللہ نے چار راستے تیرے واسطے کھول ݙتن۔ لبنا خالصا سائغا للشاربین۔ اللہ فرمیندے، منجھ ہے یا ڳئوں ہے یا ٻکری ہے، تیرے واسطے دودھ دا انتظام ہے۔ ساری زندگی تیرے نال پیار کریندا رہ ڳیاں۔ مچھر تے مکھی تیرے تے ٻہݨ نہیں ݙتی۔ سر کجݨا تیرے واسطے چھپر دا انتظام کیتے۔ تیرے آکسیجن دا مسئلہ تے ہواواں چلا چھوڑے ویں۔ تیرے رزق دا مسئلہ، میوہ جات تے فروٹ تے ثمرات پیدا کر ݙتے میں۔ اڄ واری آ ڳئی ہے میݙے سامݨے متھا جھکاوݨ دی۔ اپݨا مال، جیڑھا مال تیکوں میں ݙتا، چا کے توں اپݨے غیراں دے آستانے تے یاد پیا کریندیں۔ اللہ فرمیندے، یا ایھا الانسان، اوئے انسانا، اتھاں کھڑ تاں سہی، تیکوں حسن کئیں عطا ہے؟ اے ݙسا، ماں دے پیٹ اچ تیکوں روزی کئیں عطا ہے؟ اے ݙسا، جنہاں اکھاں نال ݙیہدا ودیں تیکوں اکھاں کئیں عطا ہن؟ جیڑھی زبان نال ٻولیندا ودیں تیکوں زبان کئیں عطا ہے؟ جنہاں کناں نال سݨدا ودیں اے کن تیکوں کئیں عطا ہن؟ ما غرک بربک الکریم۔ اللہ نال کیوں دھوکے ودا کریندیں؟ اللہ نے تیکوں شان ݙتی ہے، جھکݨا پووے تے اللہ دے اڳوں جھکیا کر، مدد منگݨی پووے اللہ کولوں منگی کر، اٹے دا نمک لوڑ ہووی اللہ کے منگیا کر۔ وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهَ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ اگر جتی دا تسمہ ترٹے اللہ کے منگیا کر۔ الَّذِي خَلَقَكَ فَسَوَّاكَ فَعَدَلَكَ فِي أَيِّ صُورَةٍ مَا شَاءَ رَكَّبَكَ۔ جیڑھے ویلے شیشے دے سامݨے کھڑا ہوویں، اللہ آہدے تیرے عدل کیتم، جتھاں نک پھبدا اتھائیں پھبائم، جتھاں کن ٹھاندے۔ کݙاہیں شیشے ݙیکھ کے بندہ ای نہیں آہدا، اللہ سئیں ایہو نک اتھاں نہ لاوے ہا، متھے تے لاوے ہا۔ کن، اللہ فرمیندے، کݙاہیں نکتہ کڈھ وی نہیں سڳدا، اعتراض کر وی، عدل کیتے سے تیرے چہرے نال، عدل کر ساݙی ذات نال، اساں انصاف کیتے تیرے رخ نال، توں انصاف کر ساݙی توحید نال، اساں عزت دیاں چادراں پوائن تیݙے سر تے، توں زمین تے ساݙی چادر دے لہرائے لہرا، اساں تیݙی قدر دا حق ادا کیتے، توں ساݙی قدر دا حق ادا کر۔ اگر قدر کر کے آئے ہو، عزت کر کے آئے ہو، ساݙی شان بیان کر کے آئے ہو، ساݙی توحید سمجھ کے آئے ہو، اساں تیرے واسطے جنت وی بݨائی ہے، حوض کوثر وی بݨائے، تے جنت دیاں نعمتاں وی بݨائن سے، تے اپݨا دیدار ہی تیرے واسطے اساں حاضر کیتا ہویا ہے۔ اللہ کولوں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ ایݙے ݙیکھو ذرا۔ تساں ساریاں کولوں گزارش ہے، اپیل ہے، تساں چاہندے ہو بھئی ساݙے ٻال ہی خطیب بݨن یا مندے سکھن؟ کئی مارکا ٻال اللہ سائیں کولوں منگدے ایں واسطے ہن جو آ جو ویسن نا، چلو ہٹی مٹی تے سنبھالی رہسن، مال دی تاں کیتی رہسن۔ اے نیت نہ کیتی کر۔ زکریا علیہ السلام آکھیا، اللہ سائیں پتر ݙے تاکہ او میݙی ایں وراثت دا وارث بݨے۔ کیا بݨے؟ ٻولو۔ اللہ دی قسم ہے، پتریں کوں عالم بݨاؤ، حافظ بݨاؤ، قاری بݨاؤ، پتریں کوں نیک بݨاؤ، خطیب بݨاؤ۔ سارے علماء بݨ ویسن تے تہاݙے واسطے آخرت دا نجات دا ذریعہ۔ مرکز المودہ شاکر ٹاؤن الحمدللہ ایں معاملے اچ پیش پیش ہے اور خوب محنت کیتی پئے۔ ادارے دے اندر جڑے اساتذہ ہن، مدرسین ہن، بڑے قابل ہن اور ماشاءاللہ شیخ صاحب دی شفقت تہاݙے ساݙے نال ماشاءاللہ ٻہوں زیادہ ہے۔ سارے دوستیں کوں اے گزارش ہے، مرکز کوں اپݨی محبت اچ یاد کیتا کرو، تعاون اچ یاد کیتا کرو اور اپݨی اولاد کوں مرکز دے حوالے کر کے حافظ قرآن بݨاؤ تے عالم دین بݨاؤ۔ کیا خیال ہے؟ کریندے ہو ارادہ؟ انشاءاللہ سارے علماء بݨ ویسن، قرآن سݨیسن، نماز پڑھسن، اوندا انشاءاللہ فائدہ تھیسی۔ مجیب الرحمن بھائی، عتیق میڈیکل ہال والے کا بیٹا بیمار ہے، دعا کریں اللہ صحت دے۔ دعا کرو بھئی اللہ تعالیٰ انہاں دے، ساݙے ایں بھائی دے بیٹے کوں صحت ݙے۔ جامع مسجد میمنی، کیڑھا جمعہ؟ آوݨ والا کوئی نہیں لکھیا کھڑا۔ جامع مسجد میمنی، آوݨ والا جمعہ قاری اسماعیل محمدی صاحب انشاءاللہ ارشاد فرمیسن۔ سارے دوستاں کوں دعوت ہے، اللہ کولوں دعا، اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا۔